تصویر تے نظراں نئیں ٹکدیاں، جݙاں سامݨے آیا کیا تھیسی۔ او جیکوں سوچ کے گنگے تھی ڳئے ہیں، جݙاں اوں الوایا کیا تھیسی۔ جݙاں نندراں کھس کے اوں خادم کوئی خواب ݙکھایا کیا تھیسی۔ او جیندے ملݨ دی آس تے جیندے ہیں، اوندے ہجر ستایا کیا تھیسی۔ تہاݙے تاڑیاں دی آواز وچ سئیں مختیار مونس صاحب۔ مئے دا، مونجھ مئے دا خمار کائنا ہئی۔ مونجھ مئے دا خمار کائنا ہئی، کوئی وی راہ تے دیوار کائنا ہئی۔ مونجھ مئے دا خمار کائنا ہئی، کوئی وی راہ تے دیوار کائنا ہئی۔ قول قسمیں دے نال وعدہ ہا، قول قسمیں دے نال وعدہ ہا، ڈھیر اتنا ادھار کائنا ہئی۔ قول قسمیں دے نال وعدہ ہا، ڈھیر اتنا ادھار کائنا ہئی۔ ݙینہہ نکھیڑے دے میں جو مر سڳدا، ݙینہہ نکھیڑے دے میں جو مر سڳدا، سخت وی کوئی ݙیہاڑ کائنا ہئی۔ ہفتہ سئیں، جو ݙینہہ نکھیڑے دے میں جو مر سڳدا، سخت وی کوئی ݙیہاڑ کائنا ہئی۔ ہنج دا معراج ہے جو دامن تئیں، ہنج دا معراج ہے جو دامن تئیں، پیر دھووݨ کوئی بار کائنا ہئی۔ ہنج دا معراج ہے جو دامن تئیں، پیر دھووݨ کوئی بار کائنا ہئی۔ جتھ اساں ونڄ دھمال پاتی ہے، جتھ اساں ونڄ دھمال پاتی ہے، عشق تیݙا مزار کائنا ہئی۔ جو نور نیناں دا لڑھ ڳیا ہوسی۔ مرشد تہاݙی بارگاہ شعر۔ جو نور نیناں دا لڑھ ڳیا ہوسی، ہنج دی کوئی ہک قطار کائنا ہئی۔ نور نیناں دا لڑھ ڳیا ہوسی، ہنج دی کوئی ہک قطار کائنا ہئی۔ ناز نیناں دے جان کڈھ ڳئے ہن، ناز نیناں دے جان کڈھ ڳئے ہن، نیناں والیں دا وار کائنا ہئی۔ جو پھل یا پتھر دا زخم جھلکے وی، پھل یا پتھر دا زخم جھلکے وی، ݙکھے دل وچ آزار کائنا ہئی۔ رات چوݙی دے چن دا جلوہ وی، رات چوݙی دے چن دا جلوہ وی، میݙے مونس دی کار کائنا ہئی۔ مونجھ مئے دا خمار کائنا ہئی، راہ تے کوئی وی دیوار کائنا ہئی۔ جو ایویں مرشد اجازت ہووے تاں ݙو شعر۔ تن دی لوں لوں سلکدی پئی ہے، ٹنڈرے ݙسدن دھارے۔ شعر تے توجہ چاہساں اطہر سئیں، جو تن دی لوں لوں سلکدی پئی ہے، ٹنڈرے ݙسدن دھارے۔ ہاڑ دی دھپ یا سیکر پالے، شال بغیر گزارے۔ ہاڑ دی دھپ یا سیکر پالے، شال بغیر گزارے۔ ہجر دی کݨ مݨ وسدی پئی اے، کھمݨ دے لسکارے۔ مکتا مرشد، ہجر دی کݨ مݨ وسدی پئی ہے، کھمݨ دے لسکارے۔ رات اندھاری سر تے کھڑ ڳئی، سجھ کوئی آن ابھارے۔ رات اندھاری سر تے کھڑ ڳئی، سجھ کوئی آن ابھارے۔ مرشد سئیں شعر لکھسوں جو کئی کئی واری تانگھ ملݨ دی نیناں ایں رچدی ہے۔ کئی کئی واری تانگھ ملݨ دی نیناں ایں رچدی ہے، جیویں پاݨی ٻاجھوں ہوندن مچھیاں دے تڑپھارے۔ کئی کئی واری تانگھ ملݨ دی نیناں ایں رچدی ہے، جیویں پاݨی ٻاجھوں ہوندن مچھیاں دے تڑپھارے۔ جو کون کتھوں دا وسدا رسدا سفریں دیاں ہن ڳالھیں۔ کون کتھوں دا وسدا رسدا سفریں دیاں ہن ڳالھیں۔ میل ملاپ دا پندھ نہ مکے پار بھانویں اروارے۔ جو تاریں دی جھل پا کے چاندݨی ساݙے ویڑھے آئی اے۔ تاریں دی جھل پا کے چاندݨی ساݙے ویڑھے آئی اے۔ رات دی پرنی میل اچ آ ڳئی جھمراں مارن سارے۔ جو اڄاں پچھلی لو دے ہتھ تے ݙاتری دے کپ ہن پئے۔ اڄاں، محبتاں مرشد، اڄاں پچھلی لو دے ہتھ تے ݙاتری دے کپ ہن پئے۔ ساݙی بکھ دے ٹالے تھیون شالا لو اتوارے۔ جو پیر پیادے ٹر پئے ہاسے میلہ ݙیکھݨ اساں۔ پیر پیادے ٹر پئے ہاسے میلہ ݙیکھݨ اساں۔ ساݙی جیب غریب دا صدقہ سر تے ساہ ادھارے۔ جو ساݙے مونس ناں دے اتے نقطہ ہک دا ہک اے۔ ساݙے مونس ناں دے اتے نقطہ ہک دا ہک اے۔ ساکوں پیت پریت دے نقطے لڳدن سارے پیارے۔ تن دی لوں لوں سلکدی پئی ہے، ٹنڈریے ݙسدن دھارے۔ ہاڑ دی دھپ یا سیکر پالے، شال بغیر گزارے۔ بہت اچھے۔ بہت سوہݨا کلام پڑھدے پئے ہن سئیں مختیار منیر صاحب۔ تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔